Bonjour les amis, Kouchi Becher, Kidirin. Alors aujourd'hui, je vais vous présenter une recette très originale. C'était sardines cuites d'une manière originale. Donc j'espère que vous allez aimer. غير bien sûr des sardines نقيناهم غسلناهم حيدنا منهم القشرة والشوك ديالهم تنقاو كومبليتمون. داكوغ. القزبور معدنوس، 4 ديال الدروس ديال الثومه، الجلفه ديال الحامض مصير، التحميره، البزار، الكمون، نص حامضه معصره، وشويه ديال الفلفله حاره. دونك على بركه الله on va démarrer la cuisson ديالنا. La première des choses, c'est de préparer le shramoula dienna, la sauce. Alors, Toma dienna, je pense que vous le savez mieux que moi. Toma, on ne la coupe jamais comme ça, on ne la jamais comme ça direct. Il faut d'abord l'écraser. باش نخرجوا منها le suc ديالها عاد كنهشيوها, d'accord. هذه c'est une règle de base. Toujours écraser l'ail. Après, on le hache finement. Donc on a haché التومه ديالنا. كنخويوها في ان باك ديالنا ديال اللي غنديرو فيه. كنهزو القزبور، داكوغ، المعدنوس هاشي بيان سور، الجلفه ديال الحامض المصير ديالنا حتى هي اون لا هاش تري تري فينمون. الوغ كمون ديالنا، الابزار، التحميره، 2 cuillerées pour avoir un petit goût de piquant. راس معلقه صغيره ديال الفلفل الحاره. Alors le verre de citron, le demi-verre de citron، حامض مصير، نص حامضه مصيره. هنا عندي لو جو ديال الحامض مصير اللي فيه الحامض مصير. كنديرو 3 ديال المعالق صغار ولا 4 المعالق صغار. Ça va relever le goût, ça va donner un goût citronné في la sauce. شويه ديال زيت العود. On travaille la sauce. Alors اللي كنزيد انا كنزيد واحد نص ضامه ديال الزعفران، كنور ولا نابورت كوا. كنزيد نص ضامه باسكو يا با بوكو دو صوص هنايا. كنزيدها هنا que je travaille avec. Ça donne un très très bon goût. Alors là لاحظتيو راه ما درتش الحامض، لان الحامض ما درتش الملح باردون بلوتو، لان ديجا الكنور مالح ولا صوص مالحه والحامض مصير مالح. Donc ça ne sert à rien. On laisse. Alors ici pour bien mélanger, on rajoute un tout petit peu d'eau. هذا هو شويه الماء اللي درنا. On laisse travailler, on laisse reposer. Alors en parallèle كناخذوا واحد 2 عروش ديال البوارو، d'accord. هادو on va les couper en rondelles très très fines. هادو c'est ce qui vont aromatiser les sardines ديالنا. ودابا على بركة الله on va démarrer la cuisson. على بركة الله on va démarrer la cuisson ديالنا، la préparation ديالنا.
Et ça, c'est ce qui est nouveau et original, je pense que ma chef la méthode marocaine traditionnelle. Donc, كنشعلو à feu d'eau, كنديرو مقيله ديالنا، كنقصو عليها على العافيه، وكنديرو الزيت ديالنا يسخن، شويه ديال الزيت ديالنا سخنات، كنلوحو البوارو ديالنا. On le fait dorer et cuire bien sûr. Quand le poireau est bien cuit, il absorbe كاع داك الزيت اللي كان تحت. Une fois qu'il commence à dorer, voilà. كنهزو الشرموله ديالنا كلها اللي كنا درنا وكنخويوها كدير une demi cuisson. هادشي الا بقات لك شنيه كنزيدو شويه ديال الماء وكنشلو به لو باك ديالنا اللي كنا دايرين فيه هاد لاصوص. En fait, je vais vous expliquer l'idée شنو هي. L'idée هي انه en général السردين il cuit très rapidement دغيا كيطيب السردين. كيكون السردين طيب ولا صوص اللي داخل دغموره وشرموله ديالنا لانتيغور ما كطيب شيء. Donc ce qu'il faut faire, il faut faire une demi cuisson بحال قلتي لا صوص اللي ديالنا كنطيبوها كطيب ابار. كنخليوها طيب ما كنخليوهاش تنشف، كنخليو فيها شويه ديال لاصوص. هاد العافيه اللي كنعطيوها سي سكي بيرمي دو ميلونجي لي سافور بعضياتهم. لو بوارو كيدخل مع الثومه مع القزبور مع لي زيرب مع الحامض المسير، داك شويه د الحار كيطلق النسمه ديالو كتولي عندنا اون صوص. الوغ دابا في هاد لو مومون il faut goûter un peu la sauce. Qu'est-ce qu'on goûte? On goûte juste الملوحيه. C'est parfait. الملحه سي اون فونكسيون دي غو. دونك هنا في هاد لو مومون اللي خصو واحد يذوق شويه. فوالا لاحظتيو هي لا صوص ديالنا بدات كطيب. Alors, avant de finir la cuisson ديال هاد الدغموره ديالنا, on éteint et on laisse refroidir. On laisse refroidir, نخليوها تتبرد et on passe à autre chose, à la deuxième étape. Bon, la sauce ديالنا الدغموره ديالنا راها بردات شويه. Qu'est-ce qu'on fait? كناخذوا un plan de travail ديالنا وكنسرحوا فيه les sardines bien sûr منقين. Donc on prend une cuillère à café ديال la sauce ديالنا ديال الدغميره وكنديروها فوق les sardines. Voilà, on a fini la première couche. كنعاودو نهزو les sardines ديالنا وكنعاودو نغطيوهم من الفوق. ماشي مشكل الا بقات ان بو دو صوص خارجه ولا هذاك من الفوق، سو ني با غراف، لان جو في فو مونطري لا تكنيك بوغ باش داكشي كندرقوه ما كيبقاش باين. الوغ بوغ انفو كل ما كانت لا ساردين صغيره كل ما كانت بنينه او نيفو غو. دونك انا اون جينيرال كون جاشيت لي ساردين سي دي ساردين تري بوتيت كيقولوا لهم ديال البلاد. هادو كي سون هنايا عندنا في المغرب ils sont très très bonnes. Elles sont très bonnes هادوك لي ساردين. Et voilà, d'abord وجدنا كاع لي ساردين ديالنا دورناهم. On passe d'abord à la dernière étape. Alors la dernière étape كنهزو شويه ديال السميده رقيقه. كنديرو شويه ديال السميده رقيقه في ان باك ديالنا، داكوغ. وكنديرو ان بو دو شابلور. بحال قلتي ان تيير ديال السميده، دو تيير ديال السميده رقيقه et un tiers de chapelure. Alors le smida c'est pour fixer
fixer les درميرة ولا صوص والثوم ولا شابلور. سي بور دوني دو فوليوم. ما كنبغيش ندير الدقيق لان الدقيق كيجي غرا وكيشرب الزيت. دونك سا سي اون بون ميثود. من بعد كنخلطوهم مزيان. اون رامل لو بلان اللي خدمنا فيه لي ساردين ديالنا. كنهزو سردينه ساردين باغ ساردين. فوالا دو سيت مانيير. On la fixe, on la couvre de chapelure et de smida, voilà. Et ça nous fait ça. Voilà, les sardines ديالنا كلهم هما هادو لفيناهم بلا سمول ديالنا وبلا شابلور ديالنا. D'abord on va passer à la cuisson, à la vraie cuisson finale ديال les sardines ديالنا. على بركة الله. On va démarrer la cuisson. L'originalité اللي كاينه في هاد لا recette هي ان لا farce كوينه طيبناها demi cuisson. Donc on n'a plus besoin de trop faire cuire les sardines cuisent rapidement. هنا لاحظتيو c'est un poêle اللي ما كيلصقش. Donc درناه direct. غادي نديرو لي ساردين ديالنا لي بلوك ديالنا دو ساردين ديريكت. ما كاين لا زيت لا حتى حاجه. ديريكتومون sur la plaque de cuisson. Voilà, et on laisse cuire. راه نقصنا عليهم العافيه. Une fois que هاد لا فاس كطيب كنقلبو كنديرو في لا فاس الاخرى. لاحظتوا دي الساردين ما كيجيوش مزيتين لانهم ما مقليينش وكيكون فيهم واحد النسمه ديال القليل لان هي اللي درنا في لا صوص لا فارس اللي درنا au début. Donc c'est ce qui fait l'originalité. On laisse cuire à feu doux, à feu très doux la première face et puis après on tourne de l'autre côté. Au fur et à mesure que la cuisson كتدوز وانتوما كتقلبوا. ولا شتي ولا لاحظتيو هاد لافاس الفوقانيه هي طابت كومبليتمون لان سي رابيد. السردين خاصو 2-3 مينوت دو كويسون ويطيب. ما خصناش نطيبوه بزاف باش ما ينشفش باش يبقى ديما اونكتيو فيه لاصوص ديالو. اون جينيرال هاد لا سمول ولا شابلور ملي كتبان لكم بدات elle devient marron. D'accord, ça veut dire que c'est presque fini. Et voilà, les sardines diennes sont prêtes. Je pense que c'est parfait et j'espère que vous avez apprécié la recette d'Yeli Dilium qui est, je pense, originale. À servir bien sûr à volonté avec du citron. Les braises de un petit jus de citron, ça serait bien. Les braises de ça serait aussi très bon.